کاردار منی بور ءَ بیار، برے پشت ءَ ماں بازار ءَ بدار۔ درکپت سلیمان بزکار ءُ گتے ہما بور ءِ مہار ءُ آبریش دا پنجگاں۔ آبریش دا پنجگاں، اے انوں ما اے انوں دست ءَ ما نشان پوٹو کشتاں دیم داتاں۔ آبریش ہمے مہرا کہ گی ہما کہ بور ءِ واگاں، اگہ وقتے تا آئی سرا اگہ سوار بوتیں، گڑا گوشتے واگے داشتگاں۔ اگہ مہرا کرتہ، گڑا آئی پدا مہرا گوشگا انت۔ شاعر دا مہر گوشگا انت کہ آئی گوشتہ بورا منی ءَ بیار، پشت بازار ءَ بدار، پشت بازار ءَ بدار، آرا ہما بور مہرا بوتا۔ درکپت سلیمان بزکار ءُ گتے ہما بور ءِ مہار ءُ آبریش دا پنجگاں۔ آئی بور مہرا را گت، اے پیما وتی دستا پیڑات، او دستا تا پیڑات، ایشرا گوشتے آبریشاں۔ وقت تا شاعری حسابا پچارے، گڑا اے پیما پیڑاتگے کہ بور چا ہما کاردارا چے، چہ ہما غلاما چے گتے، وت ہما بور ہما مہرا را وتی دستا پیڑاتے۔ گڑا گوشتی کہ تا سر گتگ ءَ جنگ ءَ رو، مارا کئی باہوٹ کنے، اے مالاں دگہ مرد ورنت، مئے ہڈاں گار ءُ گور کننت۔ پرچا چشیں کارے کنے، مارا درانڈیہ کنے۔ اگہ تہ جنگ ءَ روئے، بے مال ءُ بندہ میا۔ او شعر مزن انت، او منی خیال ہمے اے پیم گوشیت، او شاعری حساب ءَ تہ ہمے پیم کئے۔ پرچا یک گندے کہ گوکے یکے را مہرا بہ بی، اشترے مہرا بی، دومی مردم کہ آئی مہرا کہ گیت، گڑا مہر داریت۔ مروتیں گوکے مہرا بیت یا اشترے بیت، گڑا آرا ہمے پیما پیڑ دنت کہ آ پدا زور مجن، دستا چہ در مئے مرو۔ گڑا دستا پیڑ دنت۔ اے پیڑ دئیگا را آبریشن گوشتا کہ گتے ہما بور ءِ مہر آبریش دا پنجگاں۔ او پنجگاں آبریش دا ہمے اے پیم ءِ طریقہ ایش۔ اگہ کیا شعر تا، کیا صدو شعر تا، شلنگی بارہ ہم شاعر گوشگا انت کہ من پہ چارگا واگ ءُ مہر دارگا۔ من نندگ ءُ چارگا واگ ءُ مہر دارگا۔ پرچا کہ آ جماز ات، شلنگی سرا جماز ات، نوں واگے داشت اتاں۔ اگہ مہر کرتیں گڑا واگ نہ بوتاں، گڑا آئی مہر ات، گڑا وت ساری ات ءُ آ رندا شلنگ آرا مہرائے بو۔ نوں بورا کہ وقتے تا مہرائے کنگ، گڑا واگ نہ بوتیں، آئی مہرا کنگ بوت۔ ءُ نوں کہ آئی پدا مہر دارگا را ہمے پیما، اے پیما دستاں پیڑ داتا، آ پیڑ دئیگا را آبریشن گوشنت۔